سلام بینندگان عزیز و خوشحالم که باز هم با خبرهای تازه در خدمت شما هستیم. برنامه نوید بامدادی است تقدیم از رادیوی آزادی. من مولا رجب یوسفی تا 10 دقیقه دیگر شما را همراهی میکنم. ساعت در دوشنبه 11. نخست نگاه میکنیم به سرخط خبرهای امروز 6 ایول. از صحبت با پوتین تا سفربر کردن 20,000 افسر. تاجیکستان از وضعیت در مرز افغانستان نگران است. داماد پرزیدنت و پسر گلشرلی سفیر تاجیکستان در ترکیه شد. و فیلم مستند رادیوی آزادی درباره زندگی ساکنان واروخ. مقامات تاجیک در پس منظر افزایش جنگ میان طالبان و نیروهای حکومتی وضع در مرز افغانستان با تاجیکستان را جدی گرفتند. رئیس جمهور امام علی رحمان روز 5 ایول در جلسه شورای امنیت دستور داد که 20,000 نفر نظامی احتیاطی را به مرز سفربر کنند. این تصمیم پس از صحبت رحمان با رهبران ازبکستان، قزاقستان و روسیه گرفته شد. در صحبت تلفنی پرزیدنت تاجیکستان با میرزیویف، توقیف و پوتین یک بار بد شدن وضع حربی و سیاسی در افغانستان را محاکمه کردند. سامانه پرزیدنت تاجیکستان نوشته است که جانب‌ها از جنگ در افغانستان اظهار نگرانی نمودند. فعلا نیروها در مرز تاجیکستان با افغانستان در حالت آماده باش قرار دارند. در 2 روز اخیر بیش از 1000 نظامی افغانستانی به حمله های طالبان تاب نآوردند و به تاجیکستان عقب نشینی کردند. کمیته دولتی امنیت ملی تاجیکستان خبر داد که از نصف زیاد مرز افغانستان با تاجیکستان یعنی بیش از 900 کیلومتر آن زیر نظارت گروه طالبان قرار گرفته است. در اظهارات کمیته گفته می شود که احتمال ورود بیشتر پناهجویان به خاک تاجیکستان از احتمال دور نیست. نگرانی مقامات تاجیک از ناامنی ها در مرز کشور در حال است که از حضور جنگجویان تاجیک در صف طالبان بارها خبر نشر شده است. ماه می سال گذشته این جنگجویان که از آنها طالبان تاجیکی نام میبرند در دروازه افغانستان بیش از 25 مرزبان افغان را قتل کردند. رئیس ولسوالی نوسه افغانستان میگوید در بین نیروهای طالبان که این ناحیه را ضبط کردند تاجیکان زیادند. در همین حال سخنگوی گروه طالبان در صحبت با رسانه‌های روسی از تاجیکستان همچون کشور دوست نام برده است. ذبیح الله مجاهد سخنگوی طالبان به خبرگزاری رسمی ریا نواستی گفته است طالبان فعلا بیش از 70% مرز با تاجیکستان را زیر نظارت دارند. با گفته سخنگوی طالبان این گروه تامین به خطر در مرز را کفالت می‌دهد. ذبیح الله مجاهد از تاجیکستان همچون کشور دوست نام برده گفته است ما مناسبت خوب خواهیم داشت. مقامات تاجیک بارها گفتند که از موقع حکومت رسمی کابل طرفداری میکنند و با گروه طالبان هیچ گونه همکاری ندارند. دادگاه عالی تاجیکستان سالها باز طالبان را همچون گروه تروریستی اعتراف کرده است. سلام، اگر خط و خبر میخواهید ما داریم. نوید بامدادی، سرخط خبرها، اخبار تاجیکستان و جهان، گزارش ها و تحلیل ها. چی میگذرد و چرا؟ دانستن فهمیدن است. ضمیمه یا اپ ما را بگیرید. پرزیدنت تاجیکستان امام علی رحمان روز 5 ایول با صدور یک فرمان اشرف گلوف را سفیر تاجیکستان در ترکیه تعیین کرد. او در این وظیفه جایگزین محمد علی رجبیان شد. طبق اطلاع دفتر مطبوعاتی ریاست جمهوری تاجیکستان، محمد علی رجبیان با سبب به نفقه برآمدن از وظیفه سفیر تاجیکستان در ترکیه برکنار شده است. اشرف گلوف پسر سابق وزیر انرژی تاجیکستان گلشرلی و یکی از دامادهای رئیس جمهوری تاجیکستان امام علی رحمان می باشد. او قبلا در بانک ملی، سفارت تاجیکستان در بلژیک و کمیته انداز کار کرده است. از سال 2014 در مقام کنسول ژنرال تاجیکستان در روسیه کار می‌کرد. اشرف گلوف با دختر پنجم رئیس جمهوری تاجیکستان امام علی رحمان پروین رحمانووا ازدواج کرده است. اشرف گلوف پیش از تعیین شدن به وظیفه سفیر سردار یکی از ریاست‌های وزارت کارهای خارجی بود. همساله در تاجیکستان 8 ایول همچون روز شخصان دارای امکانات محدود قید کرده می شود. بخشیده به این روز در پایتخت نمایشگاه جایهای کاری خالی برای افراد معیوب برگزار شد. بنا به اطلاع اگنتی مهنت و شغل اهالی در این نمایشگاه بیش از 2000 جای کار پیشکشی کارجویان شد ولی برخی اشتراکداران از این نمایشگاه ناامید برآمدند. گزارش همکارم نگاره فضل‌الدین در این باره است. давринисо ҷураева ва дугонааш хатмкардагони риштаи иқтисоди донишгоҳи миллии тоҷикистон ҳастанд. имрӯз онҳо ба умеди дарёфти кор ба нахустин намоишгоҳи ҷойи кори холӣ барои маъюбон омаданд. дар он барои афроди мисли давринисо даҳҳо ҷойи кор пешбинӣ шуда буд. аммо давринисо намоишгоҳро давр заду ноумед берун шуд.
در این ярмарка танҳо шахсони дорои мавҳибият омада иштирок варзида истоданд ва якчанд намуди корҳоро аз рӯи ихтисосашон ва берун аз ихтисосашон муайян намуда ва дар оянда мехоҳанд ҷойкорӣ кунанд ва ман низ дар ин ярмарка омада иштирок карда истодам ва аз рӯи ихтисосам наёфтам ва маро дар рӯйхати барои аз рӯи соҳам навиштам. наргиз юсуповаи 29 сола ҳам яке аз корҷиёни намоишгоҳи ҷойҳои кори холӣ аст. ӯ дар чорабинии имрӯза аллакай роҳхати ҷойи корро ба даст овардааст ва мегӯяд аз фарда омода аст корро оғоз кунад. من اینجا آمدم برای دوزندگی، نمی بافندگی، مهرکشی. گفتن دوزندگی هست. ما آشان نگفتنم رفتم تا 1000 سون نباشد که برایم زندگی پیش بردن با دخترچم صنف یک میره. намоишгоҳ бахшида ба рӯзи маъюбон ки ҳамасола рӯзи 8 июл ҷашн гирифта мешавад баргузор гардид. ба гуфтаи баргузоркунандагон ҳадаф аз ин чорабинӣ ба ҷои кор таъмин намудан ва баланд бардоштани сатҳи зиндагии шахсони маъюб аст. برای شخصانی امکانش محدود اگر معاشم اگر اون قدر بلند نباشد کمی هم وای میکند مفید است زیرا شخص امکانش محدود به شغل ورزیده می شود و حس میکند که در جامعه موقع خود را دارد و حس میکند که یعنی که بیکار نیست و یعنی که منفعت آور است. با گفته‌ی نمایندگان агентии меҳнат ва шуғли аҳолии тоҷикистон маоши корҷиён аз сатҳи вазифа ва ё ихтисоси онҳо вобаста буда аз 800 تا 1200 сомониро ташкил мекунад. با گذشت 2 ماه از مناقشه خونین در مرز تاجیکستان و قرقیزستان که آخر ماه اپریل صورت گرفت، زندگی مردمی روستاهای نزد مرزی در هر دو طرف به مجرای پیشینه برمیگردد. در واروخ مردم به کشاورزی مشغولند، تاجران تجارتشان را پیش میبرند، خانه‌هایی که آسیب دیدند به تدریج برقرار میشوند. خبرنگار رادیوی آزادی فرزان محمدی چند پیش به واروخ، یکی از جماعت‌های تاجیکستان رفت که در قرقیزستان آن را جزیره قلمرو می‌دانند و در تاجیکستان نه. او با مردم روستاهای واروخ درباره زندگی در مرز و همسایگی با مردم قرقیز و هم درباره جنگ‌های گذشته صحبت کرد و فیلمی را به نوار گرفت. پاره از این فیلم را همراه می‌بینیم. جنگو برای بیتون گفتن همون ما بروندیم ماشینه ها اومد سرس برستیم همونجا ارزگی ترس خوردی. همون روزی جنگ قرقیزا همون جنگ بوده. اگر گویه تمام تربی پسران که زنکا بریخته اومدن گویه من ترسیدم گفتم تم نه نگوریزی تو میستیم چیزی که شویم دیگه خودمون هم سنگو چوبی تو میبرویم جنگ میکنه نه ترسیتون نمیگوریزیم این گفت گسل‌های چیکار میکنیتون گفت گوینی آنچی نشینیم با باشکن زنکا ترسیدن گویه بریخته سونی ورخ موندو مدیم دیگه واروخ ای بخش یک روز تاریخ را همکارمان خیرمان بقازاده تقدیمتان میکند که مهمترین تحولات تاریخی در روز 6 ایول را فرا میگیرد. 6 июли соли 2004 ҳукумати тоҷикистон тарҳи қонуни мақоми хидматчии ҳарбиро омода намуд ки иҷрои маросимҳои динӣ барои сарбозону афсаронро маҳдуд кард. далели мақомот ин будааст ки тоҷикистон як кишвари дунявӣ аст ва ҳама гуна фаризаҳои динӣ танҳо бо иҷозаи фармондеҳ бояд анҷом шавад. чунин маҳдудият нақзи озодиҳои динӣ арзёбӣ шудааст. 6 июли соли 2010 натиҷаҳои як таҳқиқот нашр шуд ки дастрасии нобаробари занону мардон ба заминро дар қонунҳои тоҷикистон ошкор кардааст. муҳаққиқон маълум карданд ки соҳибкорон ва деҳқонзанони тоҷик аз назари соҳиб шудан ба замин ва бар ивази гарав гирифтани замин ҳуқуқи баробар бо мардонро надоштанд. занон танҳо 11% раҳбарони хоҷагиҳои деҳқониро ташкил медоданд. 6 июли соли 1951 муҳаммад шариф ҳимматзода таваллуд шудааст. дар канори саид абдуллоҳи нурӣ ӯ аз пешвоҳои ҳизби наҳзати исломии тоҷикистон ва солҳои 1991 то 93 аввалин раиси ин ташаккули сиёсӣ буд. соли 2010 баъди беморӣ даргузашт. بانک ملی تاجیکستان ارزش سامانی را نسبت به اسعار خارجی برای امروز 6 ایول چنین اعلان کرده است.
بیننده عزیز، برنامه نوید بامدادی بود تقدیم از رادیوی آزادی. خبرهای از این بیشتر رو در سامانه ما با نشان www.azadi.org و صفحه های ما در شبکه‌های اجتماعی پیدا کنید. برنامه من بعد ما ساعتی 13 به وقت دوشنبه و 11 به وقت مسکو تقدیم شما می شود. تا آن دم خدا نگهدار.